أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن ئەت-تەپسىرۇل مۇيەسسەر دېگەن مۇشۇ تەپسىردىن دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، سۈرەت ئالى ئىمراننىڭكى 46-ئايەتكە كېلىپ توختاپ قاپتىكەنمىز. مۇشۇ توختاپ قالغاننىڭ ئۆزىدىن دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز، ئىنشائاللا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويكلم الناس في المهد وكهلا ومن الصالحين. قالت رب أنى يكون لي ولد ولم يمسسني بشر. قال كذلك الله يخلق ما يشاء. إذا قضى أمرا فإنما يقول له كن فيكون. ويعلمه الكتاب والحكمة والتوراة والإنجيل. ورسولا إلى بني إسرائيل أني قد جئتكم بآية من ربكم أني أخلق لكم من الطين كهيئة الطير فأنفخ فيه فيكون طيرا بإذن الله. وأبرئ الأكمه والأبرص وأحيي الموتى بإذن الله. وأنبئكم بما تأكلون وما تدخرون في بيوتكم. إن في ذلك لآية لكم إن كنتم مؤمنين. ومصدقا لما بين يدي من التوراة ولأحل لكم بعض الذي حرم عليكم وجئتكم بآية من ربكم فاتقوا الله وأطيعون. إن الله ربي وربكم فاعبدوه. هذا صراط مستقيم. فلما أحس عيسى منهم الكفر قال من أنصاري إلى الله؟ قال الحواريون نحن أنصار الله آمنا بالله واشهد بأنا مسلمون. صدق الله العظيم. ئايەت كەرىمىنىڭ ئۇيغۇرچە تەرجىمىسى. ئۇ بۆشۈكتىمۇ، يەنى بوۋاقلىق چېغىدىمۇ، ئوتتۇرا ياش بولغاندىمۇ كىشىلەرگە پەيغەمبەرلەرنىڭ سۆزىنى سۆزلەيدۇ ۋە تەقۋادارلىقتا كامىل ياخشى ئادەملەردىن بولىدۇ. مەريەم، پەرۋەردىگارىم، ماڭا ئىنساننىڭ قولى تەگمىگەن تۇرسا، يەنى ئەرلىك بولمىسام، قانداق بالام بولىدۇ؟ دېدى. پەرىشتە، ئاللا خالىغىنىنى شۇنداق يارىتىدۇ، يەنى ئاتا-ئانا ئارقىلىقمۇ ۋە ئۇنىڭسىزمۇ يارىتىدۇ. بىرەر ئىشنىڭ بولۇشىنى ئىرادە قىلسا، ۋۇجۇدقا كەل دەيدۇ-دە، ۋۇجۇدقا كېلىدۇ دېدى. ئاللا ئۇنىڭغا خەتنى، ھېكمەتنى، يەنى سۆز ھەرىكەتتە توغرا بولۇشىنى، تەۋراتنى، ئىنجىلنى ئۆگىتىدۇ. ئۇنى بەنى ئىسرائىلغا پەيغەمبەر قىلىپ ئەۋەتىدۇ. ئۇ دەيدۇ، شۈبھىسىزكى، سىلەرگە مەن رەببىڭلار تەرىپىدىن بولغان پەيغەمبەرلىكىمنىڭ راستلىقىنى كۆرسىتىدىغان بىر مۆجىزە ئېلىپ كەلدىم. مەن سىلەرگە لايدىن قۇشنىڭ شەكلىدەك بىر نەرسە ياسايمەن. ئاندىن ئۇنىڭغا پۈۋلەيمەن. دە، ئاللاھنىڭ ئىزنى بىلەن ئۇ قۇش بولىدۇ. تۇغما كورنى، بەرەس كېسىلىنى ساقايتىمەن. ئاللاھنىڭ ئىزنى بىلەن ئۆلۈكلەرنى تىرىلدۈرىمەن. سىلەر يەيدىغان ۋە ئۆيۈڭلاردا ساقلايدىغان يېمەكلىكلەردىن خەۋەر بېرىمەن. يەنى سىلەرنىڭ يوشۇرۇن ئەھۋالىڭلارنى ئېيتىپ بېرەلەيمەن. شۈبھىسىزكى، ئەگەر سىلەر ئاللاھنىڭ مۆجىزىلىرىگە ئىشەنگۈچى بولساڭلار، بۇنىڭدا، يەنى مەن كەلتۈرگەن مۆجىزىلەردە سىلەر ئۈچۈن ئەلۋەتتە مېنىڭ راستلىقىمنى كۆرسىتىدىغان روشەن ئالامەت بار. مەن ئىلگىرى كەلگەن تەۋراتنى تەستىق قىلغان ھالدا كەلدىم. سىلەرگە ھارام قىلىنغان بەزى نەرسىلەرنى ھالال قىلىش ئۈچۈن كەلدىم. مەن سىلەرگە پەرۋەردىگارىڭلار تەرىپىدىن دەلىل ئېلىپ كەلدىم. ئاللاھتىن قورقۇڭلار ۋە مېنىڭ ئەمرىمگە ئىتائەت قىلىڭلار. ئاللاھ ھەقىقەتەن مېنىڭ پەرۋەردىگارىمدۇر، سىلەرنىڭمۇ پەرۋەردىگارىڭلاردۇر. ئۇنىڭغا ئىبادەت قىلىڭلار. بۇ توغرا يولدۇر. ئىسا ئۇلارنى، يەنى يەھۇدىيلاردىن كۇپرىدا چىڭ تۇرۇپ، ئۇنى ئۆلتۈرۈش نىيىتىگە كەلگەنلىكىنى سەزگەن چاغدا، ئاللاھ ئۈچۈن ئاللاھقا دەۋەت قىلىش يولىدا ماڭا كىملەر ياردەم بېرىدۇ؟ دېدى. ھاۋارىيلار، يەنى ئۇنىڭ تەۋەلىرىدىن ھەقىقىي مۆمىنلەر ئېيتتى: ئاللاھ ئۈچۈن ساڭا بىز ياردەم بېرىمىز. ئاللاھقا ئىمان ئېيتتۇق. گۇۋاھ بولغىنكى، بىز پەيغەمبەرلىكىڭگە بويسۇنغۇچىلارمىز. خوش. ويكلم الناس في المهد وكهلا. ويكلم الناس وهو رضيع قبل أوان الكلام. ويدعوهم إلى الله وهو كبير قد اجتمعت قوته وكمل شبابه بما أوحاه الله إليه. وهذا تكليم النبوة والدعوة والإرشاد، وهو معدود من أهل الصلاح والفضل في قوله وعمله. ئىسا ئەلەيھىسسالام ئىنسانلارغا گەپ قىلىدۇ. ئۇ تېخى گەپ قىلىش زامانىدىن بۇرۇن، ئېمىك ھالەتتە ئىدى. يەنى ئېمىۋاتقان بوۋاق ھالەتتە تۇرۇپ ئىنسانلارغا گەپ قىلىدۇ. ئۇ ئىنسانلارنى ئاللاھقا چاقىرىدۇ. ئۇ ئىسا ئەلەيھىسسالام، وهو كبير قد اجتمعت قوته. ئۇ ئىسا ئەلەيھىسسالام چوڭ بولغۇچىدۇر. ئۇنىڭ كۈچ-قۇۋۋىتى ناھايىتى نېمە بولدى؟ مۇكەممەللەشتى. ئۇنىڭ ياش ناھايىتى نەۋقىران بولدى. ئاللاھ ئېنىڭغا ۋەھىي قىلغان نەرسىلەر بىلەن. بۇ بولسا پەيغەمبەرلىك، وهذا تكليم النبوة والدعوة والإرشاد. بۇ بولسا، تەكلىمۇن نۇبۇۋۋە، يەنى پەيغەمبەرلىك سۆزى ۋە دەۋەت ۋە ھەققە ئىرشاد قىلىش سۆزىدۇر. مۇشۇنداق سۆزلەرنى سۆزلەيدۇ ئىنسانلارغا. ئۇ ياخشى ۋە پازىلەت ئىگىلىرىنىڭ قاتارىدىن سانالغان كىشىدۇر ئىسا ئەلەيھىسسالام. ئۆزىنىڭ قەۋلىدە ۋە ئىش ھەرىكىتىدە. قالت مريم متعجبة من هذا الأمر: أنى يكون لي ولد وأنا لست بذات زوج ولا بغي. قال لها الملك: هذا الذي يحدث لك ليس بمستبعد على الإله القادر الذي يوجد ما يشاء من العدم. فإذا أراد إيجاد شيء فإنما يقول له كن فيكون. مەريەم ئانىمىز شۇنداق دېدىكى، بۇ ئىشلاردىن ناھايىتى ھەيران قالغان ھالدا، مەن ئۈچۈن قانداق بالا بولىدۇ؟ مەن بولسام بىر ئېرى بار ئادەم بولمىسام، ۋە مەن بىر قالايمىقان، مۇنداق پاھىش، مۇنداق بىر كىشى بولمىسام مەن كوچىدا يۈرىدىغان. دېگەندىكىن پەرىشتە دېدىكى، بۇ ئىش، بۇ سەن ئۈچۈن يۈز بەرمەكچى بولغان بۇ ئەھۋال، ھەممىگە قادىر، ھەممىنى قىلالايدىغان ئاللاھقا نىسبەتەن يىراق سانىلىدىغان ئىش ئەمەس. كى بۇ زات بولسا يوقتىن خالىغان نەرسىنى ئىجاد قىلالايدۇ. قاچان بىر نەرسىنى ئىجاد قىلماقچى بولغان بولسا، ئۇنىڭغا بول دەيدۇ، شۇ ھاماتلا بولىدۇ. ويعلمه الكتابة والسداد في القول والفعل والتوراة التي أوحاها الله إلى موسى عليه السلام والإنجيل الذي أنزل الله عليه. ئۇ ئىسا ئەلەيھىسسالامغا نېمە قانداق قىلىدۇ؟ ويعلمه الكتابة. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يېزىشنى ئۆگىتىدۇ ۋە سۆزدە ۋە ئىش ھەرىكەتتىچۇ توغرا قىلىشنى ئۆگىتىدۇ. ۋە ئۇنىڭغىچۇ ئاللا مۇسا ئەلەيھىسسالامغا ۋەھىي قىلغان تەۋراتنى ئۆگىتىدۇ. ئاللا ئېنىڭغا ئىسا ئەلەيھىسسالامنىڭ ئۆزىگە چۈشۈرگەن ئىنجىلنى ھەم ئۆگىتىدۇ. ويجعله رسولا إلى بني إسرائيل ويقول لهم إني قد جئتكم بعلامة من ربكم تدل على أني مرسل من الله، وهي أني أصنع لكم من الطين مثل شكل الطير فأنفخ فيه فيكون طيرا حقيقيا بإذن الله. وأشفي من ولد أعمى ومن به برص وأحيي من كان ميتا بإذن الله وأخبركم بما تأكلون وتدخرون في بيوتكم من طعامكم. إن في هذه الأمور العظيمة التي ليست في قدرة البشر لدليلا على أني نبي الله ورسوله. إن كنتم مصدقين حجج الله وآياته مقرين بتوحيده. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنى بەنى ئىسرائىل خەلقىگىچۇ پەيغەمبەر قىلىدۇ. ئۇ ئىسا ئەلەيھىسسالام ئۇ بەنى ئىسرائىل خەلقى ئۈچۈن شۇنداق دەيدىكى، مەن ئاللا تائالا تەرىپىدىن كەلگۈچىمەن. ئاللا تائالا تەرىپىدىن كەلدىم دەيدۇ. وهي أني أصنع لكم من الطين مثل شكل الطير. ۋە ئۇ نېمە؟ وهي أني أصنع. وهي دەپ كەلتۈردى بۇ. مەن بولسام چوقۇم سىلەرگە لايدىنچۇ قۇشنىڭ شەكلىدىكى بىر نېمە كەلتۈرىمەن، بىر لايدىن قۇشنىڭ شەكلى بىر نەرسە ياسايمەن. ئۇنىڭغا پۈۋلەيمەن. ئانىڭدىن كېيىن بۇ ئاللاھنىڭ رۇخسىتى بىلەن ھەقىقىي قۇش بولىدۇ. مەن كور تۇغۇلۇپ قالغان ئادەمنىڭ ئۆزىنى ۋە ئۇنىڭ بەدىنىدە ھېلىقى پەسسە دەپ قويامدۇق ھازىرچە، پەسسە ئالا كېسىلى بار ئادەمنىڭ ئۆزىنى ۋە ئۆلۈك بولغان كىشىنىڭ ئۆزىنى تىرىلدۈرىمەن ئاللاھنىڭ رۇخسىتى بىلەن. ۋە سىلەرنىڭ ئۆيۈڭلاردا، سىلەرنىڭ تائامىڭلاردىن ئىبارەت ئۆيۈڭلاردا يەپ ئىچىپ تۇرۇۋاتقان ۋە ئۇنى سىلەر زاپاس ئېلىپ قويۇۋاتقان نەرسە ھەققىدىمۇ خەۋەر بېرىمەن دەيدۇ. ئىسا ئەلەيھىسسالام كىمگە؟ بەنى ئىسرائىل خەلقىگە. چوقۇم بۇ كاتتا ئىشلاردا كى بۇ ئىنساننىڭكى قۇدرىتىدە بولمىغان بۇ كاتتا، مۇشۇنداق ئالاھىدە بۇ مۆجىزىلەرنىڭ ئۆزىدە مېنىڭ ھەقىقەتەن ئاللاھنىڭ پەيغەمبىرى ۋە ئاللاھنىڭ رەسۇلى ئىكەنلىكىمگە ئەلبەتتە بىر دەلىل بار. ئەگەر ئاللاھنىڭ ھۆججەتلىرىگە تەستىقلىغۇچى بولساڭلار، ئۇ ئاللاھنىڭ ئايەتلىرىگە تەستىقلىغۇچى بولساڭلار، ئاللاھنىڭ بىرلىكىگە ئىقرار قىلغۇچى بولساڭلار، ئەلبەتتە بۇنىڭدىچۇ دەلىل بار دەيدۇ. خوش. وجئتكم مصدقا بما في التوراة ولأحل لكم بوحي من الله بعض ما حرمه الله عليكم تخفيفا من الله ورحمة. وجئتكم بحجة من ربكم على صدق ما أقول لكم فاتقوا الله ولا تخالفوا أمره وأطيعوني فيما أبلغكم به عن الله. سىلەرگە مەن تەۋراتنى تەستىقلايدىغان نەرسىنى ئەپ كەلدىم. ۋە سىلەر ئۈچۈن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا تەرىپىدىن بىر ۋەھىينى ۋە سىلەر ئۈچۈنچۇ ھالال قىلايمەن سىلەرگە ئاللاھ تائالا تەرەپتىن بولغان بىر ۋەھىي بىلەن سىلەرگە ئاللاھ تائالا ھارام قىلغان نەرسىنىڭ بەزىسىنى ھالال قىلىش ئۈچۈن كەلدىم. ئاللاھتىن سىلەرگىچۇ بىر يەڭگىللىك ئاتا قىلغانلىقنىڭ جەھىتىدىن ۋە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا سىلەرگە رەھمەت قىلغانلىقنىڭ جەھىتىدىن سىلەرگە ئاللاھ ھارام قىلغان نەرسىنىڭ بەزىسىنىچۇ ھالال قىلىش ئۈچۈن كەلدىم. ۋە كەلدىم مەن سىلەرگە ھۆججەت بىلەن كەلدىم، سىلەرنىڭ رەببىڭلار تەرىپىدىن. مەن سىلەرگە دېگەن نەرسەمنىڭكى راست ئىكەنلىكىگە بىر ھۆججەت بىلەن كەلدىم. ئۇنداق بولغاچ، ئاللاھتىن قورقۇڭلار. ئاللاھنىڭ ئەمر پەرمانىغا ھەرگىز خىلاپلىق قىلماڭلار. ئاللاھ تەرىپىدىن ئىنىمەن يەتكۈزگەن نەرسىنىڭ ئۆزىگە ماڭا بويسۇنۇڭلار. إن الله الذي أدعوكم إليه هو وحده ربي وربكم فاعبدوه فأنا وأنتم سواء في العبودية والخضوع له، وهذا هو الطريق الذي لا اعوجاج فيه. ھەقىقەتەن ئاللاھ كى چاقىرىمەن سېنى ئۇ ئاللاھ تائالا تەرىپىگە. ئۇ ئاللاھ بولسا بىرلا ئاللاھتۇر. مەن سىلەرنى ئېنىڭ تەرىپىگە چاقىرىۋاتقان ئاللاھ بىرلا ئاللاھتۇر. مېنىڭمۇ سىلەرنىڭمۇ تەربىيەچىڭلاردۇر ئۇ. ئۇنداق بولغاچ، ئۇ ئاللاھقىلا ئىبادەت قىلىڭلار. مەن ۋە سىلەر ئاللاھقا بويسۇنۇشتا، ئاللاھقا ئىبادەت قىلىشتا باراۋەردۇرمىز. بۇ بولسا ھېچقانداق ئەگرى-بۇغرى بولمىغان تۈپتۈز بىر يولدۇر، دەيدۇ. فلما استشعر عيسى منهم التصميم على الكفر نادى في أصحابه الخلص من يكون معي في نصرة دين الله؟ قال أصفياء عيسى نحن أنصار دين الله والداعون إليه. صدقنا بالله واتبعناك واشهد أنت يا عيسى بأننا مستسلمون لله بالتوحيد والطاعة. ئىسا ئەلەيھىسسالام بۇ بەنى ئىسرائىلدىن بۇ كۈپۈرنىڭ ئۈستىگە چىڭ تۇرۇۋالىدىغانلىقىنى بايقىغان ۋاقىتتا، ئۆزىگە ناھايىتى ئىخلاسمەن ساھابىلىرىنىڭ ئىچىدە، دوست يارەنلىرىنىڭ ئىچىدە تۇرۇپ شۇنداق توۋلىدىكى، مەن بىلەن ئاللاھنىڭ دىنىگە ياردەم قىلىشتا كىم بىلەن مەن بىلەن بىللە بولىدۇ دەپ توۋلىدى. دەپتى ئىسا ئەلەيھىسسالامنىڭ نۇرغۇن ئەسپىيا، ناھايىتى ئىخلاسمەن، ساپ، سۈزۈك، مۇشۇنداق دوستلىرى دېدىكى، بىز بولساق ئاللاھنىڭ دىنىنىڭ ياردەمچىلىرى ۋە ئۇ دىن تەرىپىگە دەۋەت قىلغۇچىلارمىز. ساڭا، صدقنا بالله، ئاللاغا تەستىق قىلدۇق ۋە ساڭا ئەگەشتۇق. گۇۋاھلىق بەرگىنكى، سەن بولساڭ، ھەي ئىسا، ھەقىقەتەن بىز ئاللاھقا تەسلىم بولغۇچى، ئاللاھنىڭ بىرلىك بارلىقىغا ۋە ئاللاغا بولغان نېمە بىلەن، تەۋھىد بىلەن ۋە تائەت بىلەن ئاللاغا بىز تەسلىم قىلغۇچى ئىكەنلىكىمىزگە سەن گۇۋاھلىق تۇتۇپ قويغىن، دەپ مانا دېدى. كىم ئۇ؟ بۇ ھاۋارىيۇللار، يەنى، ئەنسار ۋە ئەسپىيالار. خوش. ئايەت كەرىمدە قىسقىچە بەزى بالاغىي تەرەپلەر بولغان بولسا، ئۇنى بىر دەپ ئۆتىمىز، ئىنشائاللا. كەھل دېگەن لۇغەتتە ئاساسەن ھېلىقى ئۇنىڭكى كۈچ قۇۋۋىتىنىڭ مۇكەممەل بولغان ۋاقتىنى كەھل دەپ قويىدىكەن لۇغەتتە. ولم يمسسني بشر، ولم يمسسني بشر. يەنى ماڭا ھېچقانداق بىر نەرسە يەتمىگەن تۇرسا، ماڭا بىر ئىنسان. بۇنىڭ ئۆزى بىر جىمادىن كىنايە دەيدۇ. جىمادىن كىنايە. بۇ كىنايە دېمەك. بۇ كىنايە دېگەن نېمە بولسا، ئۇ بىر لەۋز بولغان بولۇپ، لەۋز. ئۇنىڭدىنچۇ مەنىسىنىڭ لازىم مەنىسىنى ئىرادە قىلىنىدۇ-دە. مەلزۇم مەنىسىنى ئىرادە قىلىشنىڭ دۇرۇس بولۇشى بىلەن لازىم مەنىسى ئىرادە قىلىنىدۇ. قانداقكى ھېلىقى كىنايىدە بىر مىسال بار ئەنە. بالاغەتتە، طويل النجاد، رفيع العماد، كثير الرماد، إذا ما شتا دېگەندەك. قىلىچنىڭكى بوغۇچى ناھايىتى ئۇزۇن. ئۆينىڭكى تۈۋرۈكلىرى ناھايىتى تورۇسى ئېگىز. كۈلى بەك جىق. قاچان قىش بولغان بولسىمۇ دېگەندەك. بۇنىڭ ئۆزى ھەممىسى نېمە؟ كىنايە ئەنىل مەۋسۇپ دېيىلدى-دە. بۇ ئادەمنىڭ سۈپىتى بايان قىلىندى. بۇ ناھايىتى تاۋىلۇن نەجاھ دېگەنلىكنىڭ ئۆزى، مەسىلەن، بۇنىڭدا ھېلىقى بېلىق نېمىكى، قىلىچنىڭكى بېغى ئۇزۇن دېگەنلىك، بۇ ئادەم ناھايىتى ئۇزۇن بوي دېگەنلىكتىن كىنايە بولغاندەك. رەفىئۇل ئىماد، ئۆينىڭكى تورۇسى ئۈستۈن دېگەنلىكنىڭ ئۆزى، بۇ ئادەمنىڭكى ناھايىتى چوڭ، كاتتىباش، ناھايىتى مەرتىۋىلىك، ماقام مەنسەپلىك ئادەم كېلىدۇ، دېگەندىن كىنايە. كەسىر رەمات دېگەنچۇ كۈلى ناھايىتى كۆپ. ئىزاما شاتا دېگەن قىشىپ كەتسىمۇ، نورمالدا بىر ئادەم قىشتا ئوت قالىماق، مەسىلەن، بەزى ئوتۇن جىق، ئۇ بۇ يەردە نورمال ئەھۋال بولسىمۇ، بەزى يەرلەردە خېلى بۇمۇ بىر ئەمدى بىر پەزىلەت ئىشنىڭ بىرسى. مۇنداق قىشىپ كەتكەندىمۇ كۈلى جىق. يەنى كۈلى جىق دېگەن گەپ ئوتۇننى جىق قالايدۇ. ئوتۇننى جىق قالايدۇ دېگەن گەپچۇ، تاماقنى جىق قىلىدۇ. تاماقنى جىق قىلىدىغان ئادەم، ئۇ ئادەم مېھمان كېلىدۇ، مېھمان جىق. مېھمان جىق دېگەنلىك، بۇ ئادەم سېخىي، داستىخىنى ناھايىتى كەڭ دېگەندىن، بۇ ئادەمنىڭ، دېمەك، ساخاۋىتىدىن كىنايە بولغاندەك. كىنايە دېگەن مۇشۇ مانا. قانداق دېگەندە، لازىمى مەقسەت قىلىنىدۇ. ئۇ كىنايە دېگەن، ئۇ بىر لەۋز بولغان بولۇپ، ئۇنىڭ مەنىسىنىڭ لازىم ئىرادە قىلىنىدۇ، ئەمما مەلزۇم مەنانى ئىرادە قىلىش بىلەن. بۇنى ئۆزىنى كىنايە دەيتتۇق. ئەمما ۋەلەم يەمسەسنى بەشەر، بۇمۇ بىر كىنايە. نېمىدىن كىنايە؟ جىمادىن كىنايە. بۇ يەردە بۇ جىمادىن كىنايىچۇ مەسلەن بولىدۇ. ئۇندىن باشقا، مەسىلەن، ھەرسلەنمۇ نېمىدىن كىنايە؟ جىمادىن كىنايە. لىباس، ھۇننە لىباسۇل لەھۇم ۋە ئەنتۇم لىباسۇل لەھۇم، ئۇمۇ جىمادىن كىنايە. مۇباشىرە، فەلئانە باشىرۇھۇننە ۋەبتەغۇ ما كەتەبەللا دېگەن، بۇمۇ ئۆزىمۇ نېمە؟ ھەممىسى شۇ جىمادىن كىنايە بولغاندەك، بۇ كىنايە. ھەم بۇ گەپنى بىراز ئىنسانلارغا ئوچۇق دېمەي، كىنايە دېيىش، ئەدەپ، ئەخلاق، قائىدە، يوسۇن، گەپنى مۇنداق لىپاپلاپ دېيىشنى ئۆگىتىش. خوش. ئۇنىڭدىن باشقا يەنە ۋەلىئۇھىللە لەكۇم بەئزەللەزى ھۇررىمە ئەلەيكۇم. بۇنىڭچۇ تىباق بار. تىباق ئىككى قىسىم بولغان بولۇپ، تىباق ئەل ئىجاب ۋە تىباق ئەس سەلب. مانادا تىباق، ئىجاب بار. تىباق دېگەن نېمە دېسە، ئۇ بولسا، ئۇنىڭدا، تىباق ئىجاب دېگەن. ئۇنىڭدا ئىككى زىت ئىجابەن ۋە سەلب ئىككى زىت مۇختەلىپ بولمىغانلىقنىڭ ئۆزى تىباق ئەل ئىجاب دەيتتۇق. مانا، مانىڭدا قانداق بولدى دېسە، ئۇھىللە ھۇررىمە. بۇنىڭ ئۆزى تىباق ئەل ئىجاب دېيىلىدۇ. باشقا يەنە، فلما أحس عيسى منهم الكفر دېدى. بۇنىڭدا ئىستىئارە تەسرىھىيە، تەبئىيە بار دە. ئىستىئارە تەسرىھىيە، تەبئىيە. ئىستىئارە تەسرىھىي دېگەن نېمە دېسە، بۇمۇ، مەجازنىڭكى بىر قىسمى. ئەگەر مەجازدا، مەجاز ئىككى قىسىم بولغان بولۇپ، مەجاز ئەقلىي بولىدۇ، مەجاز لۇغىۋى بولىدۇ. مەجاز ئەقلىي دېگەنلىكنىڭ ئۆزى ئۇ قايسى دېسە، ئۇ ئىسنادتىكى بولغان مەجازنىڭ ئۆزىنى مەجاز ئەقلىي دەيتتۇق. مەسىلەن، بەنەل ئەمىرۇ ئەل مەدىنەتە دېگەندەك، ۋە ئۇنىڭدىن باشقا مىساللار جىق بۇنىڭغا. ھەممىسى نېمە؟ مەجاز بۇ ئەقلىي. بۇ ئىسنادتىكى مەجاز، مەجاز ئەقلىي بولىدۇ. مەجاز لۇغىۋى دېگەن شۇ كەلىمىدىكى، مەسىلەن. ئۇ بىر كەلىمىنىڭ ئۆزى ھەقىقىي مەنىسى ئەمەس، ئۇنى يەنە بىر مەنىدە ئىشلىتىلگەننىڭ ئۆزىنى بىز مەجاز لۇغىۋى دەيتتۇق. ئۇ ئىككى قىسىم بولغان بولۇپ، ئىستىئارە ۋە مەجاز مۇرسەل دەپ. ئەگەر ئالاقە، ئۇ ئىككى كەلىمە ئارىسىدىكى ئەسلى مەنە بىلەن ئۆتۈنۈلۈنگەن مەنا ئارىسىدىكى ئالاقە مۇشابەھە بولغان بولسا، ئىستىئارە بولماقچى ئىدى. ئەگەر ئالاقە غەيرىي مۇشابەھە بولۇپ، ھېلىقى سەككىز، توققۇز نەرسە بار، بىئەتىبار ماكان، يەكۇن، ئۇ، بۇ دېگەندەك جۇز، كۇل. مۇنداق بولغان بولسا، بۇ مەجاز مۇرسەل بولاتتى. ئەمما ئانىڭدا ئىستىئارە. ئىستىئارە بولغان ئىستىئارە تەسرىھىيە، تەبىئىيە. تەسرىھىيە دېيىشىمىز بۇنىڭدا مۇشەببەھۇن بىھ مەزكۇر بولدى. مۇشەببەھ شۇ مەھزۇپ بولدى. تەبىئىيە دېيىشى، ھېلىقى پېئىلنى پېئىلدىن ئىستىئارە بولغاچقا. بۇنىڭ ئۈچۈن ئەھەسسە دېگەننى پەلەممە ئەھەسسە دېگەنلىكنىڭ ئۆزى، يەنى پەلەممە ئەلىمە، پەلەممە ئەدرەكە، ئىسا ئەلەيھىسسالام ئۇ يەھۇدىيلاردىن بىر كۇپۇردا چىڭ تۇرۇۋالغىنىنى بايقىۋىدى، شۇنداق بىلىۋىدى. ئانىڭدىن كېيىن ماڭا ئاللا يولىدا كىم دەۋەتچىلىك، مۇشۇ ئاللا يولىدا كىم ماڭا ياردەمچى بولىدۇ دەپ توۋلىدى. پەلەمما ئەھەسسە، يەنى پەلەمما ئەدرەكە، پەلەمما ئەلىمە، پەلەمما پەھىمە دېگەندەك مۇشۇ پېئىلنى پېئىلدىن قانداق قىلىندى دېگەندە، ئىستىئارە قىلىندى. بۇ يەردە پەلەمما ئەلىمە ياكى پەلەمما ئەدرەكە. ئەدرەكە بۇ يەردە نېمە بولدى؟ مۇشەببەھ. ئەھەسسە مۇشەببەھۇن بىھ. مۇشەببەھ مەھزۇپ بولدى. مۇشەببەھۇن بىھ ئەھەسسە مەزكۇر. بۇ ئىستىئارە تەسرىھىيە بولدى. تەبىئىي دېيىشىمىز پېئىلنى پېئىلدىن ئىستىئارە ئېلىنغان بولغاچقا. ئىستىئارە تەسرىھىيە بولۇپ، تەبىئىي بولغان بولسا، تەبىئىي بولغان يەرنىڭ ئۆزىدە ئۇ مەكنىيە ھەم مەۋجۇت بولغان بولىدۇ. خوش، بۇ ھەقتە بەك چىڭ ئېنىقىپ كەتمەيمىز، ئىنشاللا. مۇشۇنىڭ كۇپايىلىمىز. دەرسىمىز داۋامى ئىنشاللا كېيىنكى سەپتە بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.